لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 4-ئاينىڭ 27-. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ كىچىك گۇرۇپپىسى ئاخىرى جۇڭگوغا يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى ھەمدە شۇ كۈنى ئوخشاشلا ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ئىشخانىسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇنداق كۆرسەتتى. خىزمەت گۇرۇپپىمىز ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 4-ئاينىڭ 25-كۈنى جۇڭگوغا يېتىپ كېلىپ، كىشىلىك ھوقۇق ئىشلىرى ئالىي دەرىجىلىك ۋالىيسى مىچېل بارچېلەتنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىغا تەييارلىق قىلىشقا باشلىدى. مىچېل بارچېلەت 5-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىدۇ. باياناتچى لىز روسېل مۇنداق كۆرسەتتى. بەش كىشىدىن تەركىب تاپقان بۇ ئالدىن يۈرەر گۇرۇپپا گۇاڭجۇدا ئايرىم كۈتۈلۈۋاتىدۇ. مىچېل بارچېلەت، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىسسارىياتىنىڭ ۋالىيسى، ئۆتكەن ئايدا مۇنداق ئېلان قىلغان ئىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى جۇڭگو ھۆكۈمىتى بىلەن شىنجاڭنى زىيارەت قىلىش، شۇ يەرنىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى تەكشۈرۈش توغرىسىدا ئورتاق تونۇشقا كەلدى. ئۇزۇندىن بېرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى شىنجاڭنى زىيارەت قىلىش ئارزۇسىنى ئىزچىللاشتۇرۇپ كەلگەن، ئىزچىل بىلدۈرۈپ كەلگەن، كەچۈرۈڭلار. بۇ ئورگان ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرنىڭ جۇڭگودىكى ئەھۋالى توغرىسىدا دوكلات تەييارلىغان. 200گە يېقىن كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋالىي مىچېل بارچېلەتكە ھەيدەكچىلىك قىلىپ، بۇ دوكلاتنى ئېلان قىلىشنى تەلەپ قىلغان ئىدى. جەنۋەدە دىپلومات كىشىلەر مۇنداق ئاشكارىلىدى. شىنجاڭ مەسىلىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدىكى تەكشۈرۈش دوكلاتى بىر نەچچە ئاي بۇرۇن يېزىلىپ تاماملانغان ياكى تاماملىنىشقا يېقىنلاپ كەلگەن ئىدى، لېكىن دوكلات ھازىرغىچە تاشقىرى دۇنياغا ئېلان قىلىنمىدى. باياناتچى زېروسېل مۇنداق كۆرسەتتى. جۇڭگوغا يېتىپ كەلگەن گۇرۇپپا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيلىقىنىڭ شۇ يەرنىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى توغرا چۈشىنىشنى كاپالەتكە ئىگە قىلىش ئۈچۈن خىزمەت قىلىدۇ. تولۇق چۈشىنىشىنى. ئەنگلىيە قوغداش گېزىتى مۇنداق كۆرسەتتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيلىقى 2018-يىلدىن باشلاپ شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتى بىلەن مۇھاكىمە ئېلىپ بېرىپ، چەكلىمىگە ئۇچرىمايدىغان ۋە ئەھمىيەتلىك بولۇش شەرتى ئاستىدا، شىنجاڭنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىش ۋە نازارەت قىلىش بولمىغان ئەھۋال ئاستىدا، خەقلەر بىلەن ۋە جەمئىيەت تەشكىلاتلىرى بىلەن ئەركىن زىيارەتتە بولۇشقا ئىزدەنگەن. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى تور بېتىنىڭ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇخبىرلىرى كۈتۈۋېلىش يىغىنىدا سورالغان سوئاللارغا جاۋاب بەرگەندە، جاۋاب بېرىشىگە ئاساسلانغاندا، كەچۈرۈڭلار، فرانسىيە ئاگېنتلىقى مۇنداق سوئال قويدى. ئالدىن يۈرەر گۇرۇپپىنىڭ زىيارەت مەزگىلىدىكى تېخىمۇ تەپسىلىي دېتاللىرى بىلەن تەمىنلىشىڭلار مۇمكىنمۇ؟ مەسىلەن، شىنجاڭدا قايسى جايلارنى زىيارەت قىلىدۇ؟ مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قايسى جايلارنى زىيارەت قىلىدۇ؟ ئۇلارنىڭ ھەر قانداق چەكلىمىگە ئۇچرىماي زىيارەت قىلىشىغا جۇڭگو قانداق كاپالەت قىلىدۇ؟ تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى ۋاڭ ۋېنبەن مۇنداق جاۋاب بەردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيلىقىنىڭ ئالدىن يۈرەر گۇرۇپپىسى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جۇڭگوغا يېتىپ كەلدى. ئالىي كومىسسار مىچېل بارچېلەتنىڭ 5-ئايدا ئېلىپ بارىدىغان زىيارىتىگە تەييارلىق قىلىدۇ. باياناتچى تولۇقلاپ يەنە مۇنداق كۆرسەتتى: مېنىڭ ساڭا يەنە ئېيتىپ بېرىدىغىنىم شۇكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىسسارىياتىنىڭ زىيارىتى ئىككى تەرەپنىڭ پىكىر ئالماشتۇرۇشىنى، ھەمكارلىقىنى مەقسەت قىلىدۇ. بۇ زىيارەتتىن پايدىلىنىپ باشقىلارنىڭ سىياسىي مەشغۇلات ئېلىپ بېرىشىغا قارشى تۇرىمىز. ئاقساراي مۇنداق مۇقىملاشتۇردى: جۇڭگو ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا ئىرق يوقىتىش ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىش سىياسىتى يۈرگۈزدى، دەپ ئېتىراپ قىلدى. ئەنگلىيە، بېلگىيە، گوللاندىيە، كانادا قاتارلىق دۆلەتلەر ھەم ئامېرىكا بىلەن ئوخشاش مەيدان قوللىنىپ، جۇڭگو ئىرق يوقىتىش جىنايىتى سادىر قىلدى، دەپ ئېتىراپ قىلدى.